اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو آپ دیکھ رہے ہیں اتفاق ٹی وی اور میں وہ آپ کا دوست منظور احمد دوستان کی خدمت وچ الحمدللہ دوستان واسطے روٹین اور سلسلہ وار ہر روز دن نئی تو نئی ویڈیو لا کے حاضر ہوئی دا پرانے سبسکرائبر بھائی ڈیلی دے شیڈول تو واقف ہیں نئے دوستان واسطے تعارف ہے بھائی دا نام ہے حاجی محمد شاہد رہائش چک نمبر 407 گاہ بے تحصیل تاندلے والا ضلع فیصل آباد دوست بھائی ماشاءاللہ پہلے عرصہ دراز تو واقف سن الحمدللہ بھائی شاہد دی ماشاءاللہ روٹین وائز ویڈیو لگ دی رہی ہے پچھلی ویڈیو بھی لگی ہے سوموار والے سوری اپنا ہفتے والے دن دی تے اج بھی ماشاءاللہ ہفتے دا دن ہے تاریخ 19 اکتوبر 10واں مہینہ 2024 اور جانور ماشاءاللہ موجود تے 4 سن دو مجھاں اجے کھڑیاں نے تھی تے دو سن انشاءاللہ چیک بھی کروانے ہیں سیل ہو گیاں دو مجھاں دا ماشاءاللہ سودا ہو گیا تے دو مجھاں دوستاں نوں ویڈیو تے دکھانیاں اللہ پاک دوستاں نے نصیب کرے جڑے بھی دوست خرید کے لے گئے جڑے دوستاں نے خریدیاں بھجوانیاں خیر ہونے تے باقی جڑے بھی دوست آمن کر دین جانور خریدیں یا نہیں بھی خریدے تمام دوستاں واسطے اللہ پاک دی بارگاہ دعا ہے کہ اللہ پاک صدقہ اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دا دوستاں بھائی نو خوش آباد رکھے اپنے حفظ و امان دے وچ رکھے اور رزق حلال برکت پائے دی جانور دو ہیں ماشاءاللہ بڑے اچھے جانور اور جوں والے نسل والے تے باقی ریٹ بھی امید کرنا کہ دوستاں نو پسند ہو سن نمبر میرا ہے 0341 84 54 696 واٹس ایپ لوکل نمبر ہے آئی صاحب اپنا نمبر دس دین باقی جانور ڈیٹیل جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی میرے سارے دوست جڑے پاکستان وچ یا پاکستان تو باہر انہاں سارے دعا سلام ہے جی تے بڑا انہاں دا میں شکر گزار ہاں کہ انہاں نے میں ویڈیو لائی تے انہاں نے بڑا ہی میرے نال تعاون کیتا ہے تے انہاں دے تعاون دا شکریہ تے اسی طرح بھائی میرے نال تعاون کردے رہنا ہے جانور بھائی منظور سی 4 لیکن دو جانور ہے ہن سیل ہوئے تے دو جانور لانے ہیں الحمدللہ تے جانور جوں دے تے ریٹ وچ مناسب تے نسلی جانور ہیں چھوٹا جے میں سے نماز دا نماز 5 وقت دی فرض ہے تے او پڑھیا کرو تے صدقہ خراج ضرور کیتا کرو بھائی جان ایک ماج پچھلی واری عبدالستار ہیں سمندری تو خود دبئی ہوندے ہیں بڑے اچھے دوست ہیں ساڈے او لے گئے ایک ماج جون لئی ہے سمندری چ دوست ہیں حاجی لیاقت صاحب ایک فیصل آباد دوست ہیں اپنا عامر صاحب انہاں نے ترا مجا خریدیاں تے باقی دو جانور لانے نے انہاں وکھاؤ اللہ پاک جی نصیب کرے لے اج نمبر تسی اپنا دسیا نے جی میرا واٹس ایپ تے لوکل نمبر ہے 0305 97 98 407 لوکل نمبر بھی ہے واٹس ایپ بھی نمبر ہے جی ماشاءاللہ پہلے نمبر تے جانور دکھا رہے ہیں جی آج صاحب دسو جی منظور ماشاءاللہ دوجا وارا ما سوئی ہے ماشاءاللہ سوئی نو ترا دن ہو گئے ماشاءاللہ سوئی نو ماشاءاللہ جی ہٹ کتا ماشاءاللہ لاٹو والا تھن ماشاءاللہ لباس ماشاءاللہ ویکھ لو نسل ذات علی جی دنی تو لے کے سیتر تا ماشاءاللہ لباس ہے اپو اپ تھن موٹ بار لاٹو والا لگا ہوا ماشاءاللہ دوجے ماجے پٹھا قد ویل ماشاءاللہ سناپ ماشاءاللہ بریک چمڑی دی ماجے ماشاءاللہ جی اللہ پاک خیر کرے ماشاءاللہ بوتھی ویکھو سری چھوٹی دی سنگھی نکی نکی جی پشاں ویکھو 12 دوسرا ماشاءاللہ سوئی ہے سوئی نو دن کنے ہو گئے تریا دن ہے اج سوئی نو ماشاءاللہ تے بھائی جان تیسرا دن ماشاءاللہ جڑا دا بولا اس ٹائم 13 لیٹر ماج کول بولا بولا ہے اپا زیادہ نہیں بولا کیونکہ دن دن دی سوئی ہو کول 3 لیٹر ہے اون گارنٹی 17 18 نہیں دے سکنے جے خوراک کو پاوے تا ماشاءاللہ حاضر 13 کلو دونا ٹائما دا ٹھنڈا دودھ بولا چوائی کروا کے انشاءاللہ تعالی جی تے تھن چوا پسما چھٹا فوار ماشاءاللہ ہر چیز دی تسلی ہے نا تسلی ہے جی گارنٹی ہے ویکھ لو دنی کوڑی کاڑی ماج لو ماشاءاللہ نہ دنی نہ کوڑی ماج بہت نسلی تے آ کتا جی آ ٹھیک ہو گیا جی اللہ پاک خیر کرے تے اگر کوئی دوست انشاءاللہ محنت کردا ہے خوراک پاندا تے اللہ میرے دے حکم نال 15-16 لیٹر آرام نال دودھ دے جی انشاءاللہ تعالی 15-16 لیٹر دی گارنٹی اللہ دے حکم نال تے چوا بڑا ماج لگا لاٹو والا ماشاءاللہ جویں دا تھن پیارا ہے چوا وی اوویں ہی ہونا دسو بھائی شاہ صاحب نال دوستاں نوں منظور ایو جی مجھا بندے پھیر لویں مجھا دے ریٹ ویکھ لویں مجھا ویکھ لویں ماج تا ایو جی 5.5 دی وی نہیں لبڑی ٹھیک ہے ਅਸੀਂ ਨਾ 5.5 ਕਰਨਾ ਨਾ 5.25 ਇਹਦਾ ਕਰਨਾ ਨਾ ਹੀ 5 ਕਰਨਾ ਹੈ ਠੀਕ ਹੈ ਤੇ ਨਾ ਹੀ ਅਸਾਂ ਇਹਦਾ 4,70,000 ਕਰਨਾ 4,55,000 ਦੀ ਮਾਜ ਦੇ ਦੇਣੇ ਭਾਈ ਜਾਨ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਜ ਦੇ ਗੱਡੀ ਕੱਢ ਜੱਡੀ ਮਾਜ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੇ ਵਜੂਦ ਕਦ ਬੁੱਤ ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਸਲ ਜ਼ਾਤ ਲਈ ਵੇਖੀਏ ਤਾਂ ਰੇਟ ਬੜਾ ਮੁਨਾਸਬ ਹੈ ਬਾਕੀ ਭਾਈ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਕਿਰਾਇਆ ਖਰਚੇ ਅੱਛੇ ਖਾਸੇ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਦੀਦ ਯਾ ਦੋਸਤਾਂ ਦੇ ਕਿਰਾਇਆ ਖਰਚੇ ਦੀ ਕਰੇ ਫਾਇਨਲ ਇੱਕ ਦੀਦ ਲਿਆਦ ਵਾਲਾ ਮੁੱਲ ਕੀਤਾ ਲੇਕਿਨ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ 4,50,000 ਦੀ ਮਾਜ ਦੇ ਦੇਣੀ ਹੈ 4.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੀ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਜੀ ਕਦਾ ਰੋਜ਼ ਅਸੀਂ ਤੇ ਮਾਜ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਲੱਗੇ ਡੇਰੇ ਦੀ ਜ਼ੀਨਤ ਬਣ ਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ
ਲਿਆਓ ਜੀ ਜੀ ਅੱਗੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਜਾਨਵਰ ਦਿਖਾ ਰਹੇ ਜੀ ਭਾਈ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜੀ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਦੂਜਾ ਵਾਰਾ ਸੂਈਏ ਹੇਠ ਕੱਟੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਬਟਨ ਵਾਧਿਆ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ ਭਾਈ ਜਾਨ ਚੁਆਪ ਸਮਾ ਬੜੀ ਸੌ ਸ਼ਰਾਮ ਮੱਝ ਹੈ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨੀਲੀ ਦੀ ਮੱਝ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਾਣਾ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਲੈ ਗਈ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਾਣਾ ਯਾਦ ਕਰਸੀ ਜੀ ਮੱਝ ਦੀ ਨਸਲ ਜ਼ਾਤ ਅਰਸ਼ਾ ਵੇਖ ਲਓ ਤੁਸੀਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਾਰਾ ਦੂਜਾ ਵਾਰਾ ਸੂਈਏ ਭਾਈ ਸੂਈਏ ਜੀ ਦੂਸਰਾ ਵਾਰਾ ਖੈਰ ਨਾਲ ਸੂਈ ਨੂੰ ਦਿਨ ਭਾਈ ਸ਼ਾਹ ਸੂਈ ਨੂੰ ਦਿਨ ਹੋ ਗਏ ਸੱਤ ਇੱਕ ਦਿਨ ਹੋ ਗਏ ਅੱਠ ਦਿਨ ਪਾਈ ਜਾਣ ਹੇਠ ਕੱਟੀ ਪਾਈ ਜਾਣ ਖਾਣ ਚੁਆ ਵੇਖ ਲਓ ਬਰੀਕ ਚਮੜੀ ਦੀ ਮਾਲਕ ਹੈ ਜੀ ਪਸ਼ਾਂ ਵੇਖ ਲਓ ਮਾ ਜੁੱਤੇ ਪਸ਼ਾਂ ਵਾਲੀਆਂ ਮੱਝੀਆਂ ਮੇਰੀਆਂ ਨਸਲੀ ਦਰਿਆ ਦੀਆਂ ਮੱਝੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖਾਣ ਵਾਲਾ ਚੁਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਟਾਈਮ ਜਿਹੜਾ ਦੋਸਤ ਵੀ ਚੋ ਸਕਦਾ ਸਾਡੇ ਕੋਲ ਇਹਦਾ 13 ਲੀਟਰ ਅਸੀਂ ਚੁਆ ਕੇ ਦੇਵਾਂਗੇ ਬੱਚੇ ਤੋਂ ਇਲਾਵਾ 13 ਕਿਲੋ ਦੋਨਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ ਇਸ ਜੋਟੀ ਦਾ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੱਚੇ ਨੂੰ ਪਿਲਾ ਕੇ ਹਾਂਜੀ ਬੱਚੇ ਨੂੰ ਪਿਲਾ ਕੇ ਤੇ ਬਾਕੀ 13 ਲੀਟਰ ਜਿਹੜਾ ਮਰਦੀ 4-5 ਟਾਈਮ ਆ ਕੇ ਚੋ ਸਕਦਾ ਮੱਝ ਦੀ ਵੇਲ ਵੇਖੋ ਮੱਝ ਦੀ ਬੁੱਥੀ ਸ਼ੇਰ ਸਿੰਘ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਸ਼ਾਂ ਦੁੰਨੀ ਕੋੜੀ ਤੋਂ ਪਾਕ ਜੀ ਸਾਫ ਸੁਥਰੀ ਮੱਝ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੂੰਹ ਦੀ ਅਸੀਲ ਸ਼ਰਾਫ ਵਾਰਾ ਦੂਸਰਾ ਸੂਈ ਮਗਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੱਟੀ ਹੈ ਜੀ ਜੀ 7 ਦਿਨ ਦੀ ਸੂਈ ਹੋਈ ਹੈ 13 ਕਿਲੋ ਹਾਜ਼ਰ ਦੁੱਧ ਦੀ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਥਨ ਚੁਆ ਪਸਮਾ ਦੀ ਜੀ ਤਸੱਲੀ ਹੈ ਤਸੱਲੀ ਹੈ ਜੀ ਤਸੱਲੀ ਕੋ ਖਿਦਮਤ ਕਰੇ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਉੱਪਰ 16-15 ਤੁੱਪੇ ਜਾ ਸਕਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਬੋਲੋ ਕੀਮਤ ਭਾਈ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਰੇਟ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਰਹੇ ਅਗਲੀ ਦਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕੀਤਾ ਇਹਦਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰੇਟ ਕਰਨਾ ਰੇਟ ਕਰਾਂ ਨੂੰ ਤਾਂ 5 ਕਰ ਲਵੇ ਲੇਕਿਨ ਨਹੀਂ 5 ਵੀ ਨਹੀਂ ਕਰਨਾ 4.5 ਵੀ ਨਹੀਂ ਕਰਨਾ 4,25,000 ਰੁਪਈਆ ਬਾਈ ਜਾਨ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 4,25,000 ਰੁਪਈਆ ਮਜ਼ੀਦ ਕੋ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਇੱਕ ਹੀ ਫਾਈਨਲ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਵੀ ਜਿੱਥੇ ਦੇ ਛੱਡ 4,20,000 ਦੀ ਬਾਤ ਦੇ ਦਿਸਾਂ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹੋ ਜੀ ਮੱਝੀ ਜੋੜਾ ਰਲਾ ਲੈਣ ਇਹੋ ਜੋੜੀ ਹੈ ਕਿ ਮਾਸ਼ ਦਾ ਮੁੱਲ ਹੈ ਬਾਈ ਜਾਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੀ ਦੀਦ ਕਦਰ ਜੀ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੋ ਜਾਸੀ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਹੋ ਗਿਆ ਜੀ ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਦੋ ਇਜਾਜ਼ਤ ਅੱਲਾ